بسم الله الرحمن الرحيم الحمد لله وشكر الله. سي فري كو اليوم ما كناش بالوجه تاع الدوزيام ميطون تاع لمسيه. سا ايتي اون بروميي طون سا ايتي ترو دو فاسيليتي. اللعابه تاعنا كانوا ديكونتراكتي وهذه شاك فوا رانا نشوفوها في السطا تاعنا هنا ولينا نامنوا بهذا بلي سي فري كو بالك لعبنا عندهم عقده في سطادنا وكلش. Donc, staff technique en deuxième temps, ils ont rectifié ils ont donné les consignes. Même on a en premier temps on a raté quelques occasions. Même le but, c'est une faute défensive collective. Bon, اليوم اللعبة تاعنا 3 semaines préparons toujours باش نشيلوا les beaux résultats. ربي ما كتبهاش. En deuxième temps, on a créé beaucoup d'occasions. أنا دابري ما شفت كان عندنا بينالتي فلاغرون بون كنت من البعيد. D'après les journalistes de la télévision, قال لك بينالتي فالاب. لو بوت امورتي بلا بوترين وضربها قال لك لا مان. شفت اليوم التحكيم محايز الله غالب. دروك نهضوا على الاربيتراج يقول لك بلي راكم تشكو. بون سي فري دي فوا كاع ما كناش ملاح ولا ما لعبناش درناش ان كرون ماتش مي دي فوا يعطينا حقنا. الوغ كو الام سي رانا نشوف فيها صافي بيان لونطون رانا محكورين كوتي اربيتراج. دونك نورمالمون يشوفوا هادو لي فوت هادو لي تكنيسيان هادو لي كونترولو لي سبيسيالي ولي كونترول لي زاربي يشوفوا. بون انا نقولوا دينا ان بوان سي فري سي مالورو. نورمالمون كان عندنا 3 بوان باش نربحوا اون بلاص 5 بلاص. الله غالب هذا هو الفوتبول مع اون ايكيب ثاني ايزيتي بيان اون بلاص. احنا دروك شغالين نديرو اون فا ريكتيفي les erreurs تاعنا. On prépare عندنا 2 sorties difficiles, l'Uzma au Parado. On essaie de ramener des résultats à l'extérieur باش مازال الان المارتي تاعنا لوبجيكتيف نيميرو 1 مازال ما وصلناش. بغينا اليوم باش نكمل مع المارتي باش ندخلوا في البوديوم. دونك مالوريزمون الله غالب سا ايتي لو كونترير. دونك هذا هو الفوتبول. مام هذا كيما يقول لك بون اللي نهضر عليه مام هذا لي زاربيت راهم محطمين شويه المولوديه. بون بنعاني ماشي بنعاني. بون هذا هو الفوتبول عندنا هنايا. حنا مازال نزيدو نخدموا ان شاء الله. باقي لنا في ماتش اون ايسي دو تو فيغ بور رامي هذا الماتير بلو فيس بوسيبل. وان شاء الله باذن الله كان عندنا لي مويا ندخلوا نوصلوا البوديوم تاعنا و ميم طون باش نفرحوا مام الجمهور تاعنا اللي خيبناه. دونك هذا هو الفوتبول. Je crois que on peut regretter de ne pas avoir su comment préserver notre avantage. Mais après prendre un point, c'est aussi une bonne opération, même si on pouvait faire nettement mieux. Ouais, mais le football, c'est comme ça. Le football, quand on a des opportunités qu'on ne traduit pas en occasion de but, c'est après difficile pour les autres. On avait en face une équipe qui maîtrisait bien aussi le ballon, qui avait ses atouts, qui avait ses possibilités. Donc, quand des opportunités d'action se présentent à vous, il faut les traduire très rapidement en action de jeu, en action de but, ce qu'on n'a pas pu faire. Sur 2 ou 3 reprises, il y a des ballons qu'on pouvait mieux exploiter, que ce soit en première mi-temps ou en fin de deuxième mi-temps. Il y a eu 2 ou 3 actions qu'on aurait pu traduire par des actions dangereuses. Nous ne l'avions pas fait. Donc après, concéder un but sur une balle arrêtée comme celle de Mansouri, qui est un chef-d'œuvre. Donc, il n'y a pas de regret à avoir là-dessus. Il n'y a pas de regret. Pour vous, peut-être, mais pas pour moi. Moi, c'est pas bizarre. Juste une précision, Yahya Cherif est blessé, il n'est pas là. Mais pour le reste, chacun se bat pour sa place. On a des joueurs qui sont là et chacun travaille à l'entraînement et celui qui s'illustre le mieux et celui qui est plus disposé à honorer les couleurs de la Saoura, c'est lui qui sera choisi. Donc être âgé ou jeune, ça n'a pas de signification pour moi. Le plus important, c'est la performance sur le terrain. Pas dans la facilité, non. Je crois qu'au contraire, je crois que ce match
Et tout le monde savait que c'est un match difficile, donc pour nous et pour le MCO. Donc tout le monde savait que la confrontation est incertaine, l'issue est incertaine. Donc je crois que parfois les joueurs ont tellement soucieux de faire mieux, de faire bien, ils ont oublié de jouer simplement. Voilà, le football, quand on le joue simplement, il est bien vécu, il est bien observé, il est apprécié. Et quand on se complique un peu l'existence, ça se complique pour tout le monde. Donc nous, on s'est un peu compliqué l'existence sur certaines situations de jeu, mais sinon sur d'autres, on a été très simple, notamment dans la reconversion en défense. On a été très rapide, on a été bon, on a su récupérer les ballons, on a su fermer les issues. Et après, sur les contre-attaques et l'exaction rapide, on a été moins chanceux. والله احنا نشوف انا لما جيت لهذا الفريق الهدف الاساسي وهو نضمن للبقاء باريحيه. هذا هو الهدف الاول. خلينا ننظم له هذا الهدف الاول ومن بعد ان شاء الله اذا كان ممكن نتنافس على اماكن احسن اكيد ان رايحين نواصل المشوار تاعنا بكل جديه وبكل روح قتاليه في الميدان. Je crois que vous faites une fausse idée de la GS Saoura. En tous les cas, en ce qui me concerne, je suis très heureux d'être dans ce club. Parce que c'est un club qui est bien organisé. C'est un club qui a des dirigeants qui sont très soucieux de leur équipe, qui veillent sur leur équipe, qui sont toujours présents. Pour les soi-disant injonctions ou peut-être le partage des responsabilités, non, en toute sincérité, moi j'assume mes responsabilités seul. J'ai toujours été comme ça. Et je le serai, je le resterai jusqu'à la fin de ma carrière, enfin voilà, jusqu'au jour où je déciderai d'arrêter le football. Bah moi je me rappelle apparemment. Est-ce que vous pouvez revenir, si vous voulez, pas en détail? Non, on ne refait pas l'histoire. Malheureusement, MCO est un club que j'ai toujours admiré, déjà en tant que footballeur. Quand j'ai beaucoup d'amis au MCO et à Oran notamment. Quand j'étais joueur, j'ai déjà eu comme adversaire et ami Belqedroussi, Rabbi Taoul Amro, Hadfi Allah yarhamou. Ce sont des amis très proches. C'est des amis qui sont très proches. Puis j'ai eu sous ma responsabilité, sous ma coupe en équipe nationale, l'armada du MCO. J'avais 7 ou 8 joueurs du MCO. J'ai toujours eu des rapports privilégiés avec le MCO, c'est la vérité. Mais parce que c'est pas que j'ai facilité les choses aux gars du MCO, non, c'est parce qu'ils le méritaient. Oran a toujours été une ville de football, il y a toujours eu de très bons joueurs, et il y en a toujours. Enfin, jusqu'à aujourd'hui, j'ai pas eu la chance de diriger le MCO. Madame Ktoub, qui sait? اليوم سالمون ضيعنا جوج نقاط في ملعبنا بعد عشاق في كل مره وين نسافروا ونعودوا بنتائج ايجابيه نعودوا الملعب تاعنا يكون فيه انكاسير هكذايا ماهيش ما اوني با ستابل من ناحيه النتائج بالرغم من الاداء تاعنا في مديريه العاصمه. اليوم جينا اللاعبين كانوا موتيفي كانوا حابين لي 3 بوان باش يدخلوا 3 بوان على بالنا باللي الجمهور غادي يجي يساند نهايته ونشكروا على كل حال على الحضور تاعو وعلى المسانده تاعو طيله المقابله. ونظن ماشي نظنوا اليوم ضيعنا 2 نقاط كانت هذه النقاط هذيك تخلينا نكونوا اكثر اريحيه ونكونوا نتقدم. شفنا النتائج تاع اليوم اللي شفناها مؤخرا كنا قادرين اليوم نعزوا المركز تاعنا لكن كره القدم هذه هي ضيعنا 2 نقاط. نتمنى ان شاء الله باش ان شاء الله on va les récupérer le plus vite possible ان شاء الله في الخرجه المقبله ان شاء الله. مي اليوم شفنا الفريق نتاعنا اليوم غلطات ساذجه غلطات اللي خلت الفريق يسجل هدف في اخر دقيقه من الشوط الاول. سي با لا بريمير فوا وين الفرق سجل علينا في نهايه الاشواط الاولى. شفنا حتى في الكاس ولا المقابله تاع البطوله دانييرمون شفنا الفرق وين يسجلوا في
اظن هنايا ما فيش تركيز من اللاعبين. وكره القدم قلنا لهم الكره راهي في الميدان، يفوا راسي كونسونطري حتى الكره تخرج. مي مالوريزمون شفنا كيفيه تسجيل تاع الهدف الاول، وكان فيه رده فعل تاع الفريق تاعنا في الشوط الثاني. نظن ثاني سجلنا نظن فيه هدف شرعي الغي، والله اعلم، ان شاء الله نشوفه في الشاشه. مي هدف مقابل هدف، النتيجه 1 بوان. نظن ماهوش مرضي لينا الا كنا حابين فريق يلعب فريمون البوديوم، مش بتضييع نقاط في الملعب تاعنا خاصه. من نفسي راه نعملوا به بكل قوه. حتى جبنا ان بسيكولوج راه في الفريق وين راه يتكلم معاهم ويدعمهم في الرول تاعو. نتكلموا معاهم بالفو جوي الاز، ما كانش قلق مع الفرق اللي نشاهدوه. ما كانش فريق اللي راه فوق المستوى تاعنا ولا فريق نوزا دوميني، ولا كل فرق متساويه. نتكلموا معاهم ويحبوا يدخلوا ويمدوا مع عليهم. نظن توجور سي لو ميم سيناريو اللي راه يتعاود خاصه في الاشواط الاولى. حتى ولو الدخول تاعنا ما كانش كارثي في المقابله تاع اليوم، مي ما با كري بوكو دوكازيون. الفريق الثاني تاع الثوره ما دارش خطوره كبيره في الشوط الاول، لقطه واحده سجل عليها هدف ولا بعض هجمات معاكسه اللي كان يقوم بها. الشوط الثاني شفنا غير الفريق تاعنا يلعب، فريق الثوره ما دارش خطوره، وبكل احترام لفريق الثوره. مي هذه كنا قاعدين حتى في الشوط الثاني كنا قاعدين نسجلوا اكثر من هدف. مي شباب تقول هدف مقابل هدف، نقطه واحده ضيعنا الجوج نقط. نتمنى ان شاء الله باش نعوضوها في المقابلات الجايين. ضيعنا عدة نقاط، راني معكم في هذا من الجانب هذا. تضيع عدة نقاط في الملعب تاعنا. مش عارف المشكل وين راه، لا مشكل نفسي ولا مشكل شيء آخر. ولو أن في المقابلة الأخيرة ضد فريق عين مليلة شفنا الرجوع تاعنا وفزنا ب3، قلنا العقدة تحلت في المقابلة تاع عين مليلة، لكن عاود ولينا نقطة صفر المقابلة هذه. نتمناو ان شاء الله باش المقابلات اللي راهم جايين باش نقول الحل ان شاء الله في اسرع وقت ممكن. الا كنا حابين سينو الواحد يلعب على حسب الامكانيات تاعو. علاش ما فهمت؟ علاش قرر عليك بغا يقول؟ لا احنا شوف، احنا ربطناها بالجانب النفسي. اللاعبين يصير ماتش ولا 2 ماتش تراطي، من بعد يكثر الكلام على الشوط الاول، كما كثر الكلام في زابانا راه نضيعوا نقاط. بلاس ولات نربطوا هذا بهذا في نفس الاشكاليه تاع الاشواط الاولى وتاع زابانا. دو كانت زابانا دوك في الاشواط الاولى. حنا اللاعبين قلنا ماهوش الجانب البدني ولا شيء اخر، سي مونطال، سي بلوكاج بسيكولوجيك. نتمناو ان شاء الله باش نلقوا الحل ان شاء الله. نقدروا من الجانب هذا تكلم اللاعبين، حتى اللاعبين تكلموا قالوا لك فيه امكانيات باش نخرجوا من زبان نروح البعقل، لكن هذا يرجع الاداره ويرجع كذلك الاتحاديه ولا الرابطه ولا هما اللي قرروا في الجانب هذا. لكن حنا غادي نعملوا، ما غاديش نحبسوا هنا ان شاء الله، نعملوا باش نحلوا العقده هذه ان شاء الله. وش باغي نقول بالك احنا نسيو باش عندنا 2 خرجات في الاتحاد العاصمه بارادو، ان شاء الله نروحوا باش نعودوا بالنتائج. ومنا على كيقول لك 3 سيمان ان شاء الله بالك تكون العقده انتحلت. ونتمناو ان شاء الله باش الفريق يعاود يرجع الامكانيات تاعو الذهنيه ان شاء الله بور بريباري لو بروشون ماتش. هذا باش نقولوا ان شاء الله نتمناو باش حتى الجمهور اليوم شناه حتى نهايه المقابله هو يساند في الفريق. الجمهور الجانب تاع الجمهور دار الواجب نتاعو حتى لاخر دقيقه، حس بلي الفريق قادر يعود. حتى الجمهور واللي قارع الفريق تاعو الشوط الثاني شناه منين دخلنا يغني الشوط الثاني ماناش حابين تكون الشوط الثاني فريق يلعب غير شوط واحد. نتمناو باش الفريق نتاعنا ان شاء الله يعود وتكون ان شاء الله ونساي دو رونتري دون لو ماتش ونسجلوا اهداف. لو فريق يدخل ويسجلوا هدف يكون فيه ردة فعل اخرى ان شاء الله بالنسبه للفريق، خاصه من الجانب الذهني ان شاء الله. شوف فيها عده عوامل، خاطر كون ندخلوا في اشياء اخرى غادي من الاخر حتى نجو تكون بتحفظ جانب التحكيم. نتمناو ان شاء الله ما نكونش جوست باش نتهرج شويه على التحكيم كيفاش كان اليوم، نخليه المختصين ان شاء الله. خاطر دي فوا ثانيه التحكيم في مباراه يلعب دور نتاعه، ما راناش نبلاميو التحكيم ولا باسكو هذا جيست وشنا اليوم في المباراه. نظن ثاني فيه اشياء دي فوا لقطه ولا بينالتي ولا حاجه تغير مجرى تاع المقابله. شفنا الهدف تاع فغلول
كونترول بصدر ماركاها حسب الكلام، نقول بين قوسين حسب الكلام ولا والاصداء اللي قال بلي الهدف شرعي، والله اعلم. لو كنت في هذه الاشياء هذه ثاني تغير من مجريات على المقابله، لكن هذه ماهيش حجج نتحجوا بها. لو كنا قادرين نسجلوا اهداف كنا قادرين نسجلوا، مي المقابله كانت كما هكا، هدف مقابل هدف، نقطه واحده ان شاء الله. نتمناو ان شاء الله كما قلت في عده تدخل ان شاء الله باش نحسنوا المردود تاعنا في الاشواط الاولى، ونحسنوا ان شاء الله النتائج تاعنا.